اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. وزيراعظم ۽ فيلڊ مارشل جي آمريڪي صدر سان اهم ملاقات، شهباز شريف پاران صدر ٽرمپ کي پاڪستان جي دوري جي دعوت، ٻنهي ملڪن وچ ۾ سيڪيورٽي ۽ انٽيليجنس تعاون وڌائڻ تي اتفاق، وزيراعظم پاران آمريڪي ڪمپنين کي آء ٽي، زراعت، کاڻين جي کوٽائي ۽ معدنيات ۾ سيڙپڪاري جي دعوت، ملاقات ۾ آمريڪي نائب صدر ۽ پرڏيهي وزير به موجود هئا. وزيراعظم شهباز شريف چيو آهي ته آمريڪي صدر پاڪ ڀارت جنگ روڪي ڏکڻ ايشيا کي وڏي سانحي کان بچايو، ڊونلڊ ٽرمپ جي ڪري پاڪ آمريڪا لاڳاپا مضبوط ٿي رهيا آهن. وزيراعظم شهباز شريف صدر ٽرمپ کي امن جو علمبردار قرار ڏئي ڇڏيو. غزه بابت مسلم ملڪن کي اعتماد ۾ وٺڻ تي ٽرمپ جا ٿورا مڃيا، ٽرمپ جي غزه ۾ جنگ بندي جي حوالي سان ڪوششن جي به واکاڻ، وزيراعظم پاران پاڪستان آمريڪا واپاري لاڳاپن ۾ بهتري تي اطمينان جو اظهار. وزيراعظم جنرل اسيمبلي جي اجلاس کي اڄ خطاب ڪندو، شهباز شريف وفد سميت واشنگٽن کان نيويارڪ پهچي ويو، گڏيل قومن ۾ ڪشمير مسئلي ۽ فلسطين جي صورتحال کي اجاگر ڪندو، وزيراعظم پاڪ ڀارت ڇڪتاڻ سميت اهم اشوز تي ڳالهه ٻولهه ڪندو.